من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين توحید سے ہے قائم نام و نشاں ہمارا موجود ہے ازل سے یہ کارواں ہمارا توحید سے ہے قائم نام و نشاں ہمارا موجود ہے ازل سے یہ کارواں ہمارا اللہ کی عبادت
है जिंदगी हमारी, अल्लाह की इबादत है जिंदगी हमारी, बंदे हैं हम उसी के वो मेहरबा हमारा, मौजूद है अजल से ये कारवा हमारा, तौहीद से है कायम नामो निशा हमारा, मौजूद है अजल से ये कारवा हमारा, गैरों के दर पे झुकना हम शिर्क जानते हैं, गैरों के दर पे झुकना हम शिर्क जानते हैं, करते हैं रब को सजदा खर्दो कला हमारा, मौजूद है अजल से ये कारवा हमारा, तौहीद से है कायम नामो निशा हमारा, मौजूद है अजल से ये कारवा हमारा, मुश्किल कुशा वही है हाजत रवा वही है, मुश्किल कुशा वही है हाजत रवा वही है, उसका करम हमेशा है पास बा हमारा, मौजूद है अजल से ये कारवा हमारा, तौहीद से है कायम नामो निशा हमारा, मौजूद है अजल से ये कारवा हमारा, उसका नबी मोहम्मद लाखों दुरूद उस पर, उसका नबी मोहम्मद लाखों दुरूद उस पर, महबूब है खुदा का और जान जा हमारा, मौजूद है अजल से ये कारवा हमारा, तौहीद से है कायम नामो निशा हमारा, मौजूद है अजल से ये कारवा हमारा, हम्दो सना बुजुर्गी और बरतरी अल्लाह ताला सख्त सजावार, यम अल्लाह ताला ये तौफीक कुराता करिन ये बेहतरीन इज्तिमा सदर जमा अल्लाह ताला करिन पन्नस दरबारस मज कबूल, यस शख्सस अल्लाह ताला हिदायत दी तस कुस करि गुमराह, यस अल्लाह ताला गुमराह करि तस कुस हेकि हिदायत दित, अस सारी हिदायत तक मोहताज, अल्लाह ताला करिन अस सारने रुत हिदायत, अल्लाह ताला हविन अस सारने सिरात मुस्तकीम, तथ वत कुन करिन अल्लाह ताला अस गामजन, यस वत कायम गो करित मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, आमीन या रब्बल आलमीन। अल्लाह ताला सिंधु मुख्तसर हमदो पत दुरूद तो सलाम सिन सनिस दिल किस करारस सानन चश्मन हुंद शहजारस हजरत मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, तिमन मुतल्लिक छु सोन ईमान सोन छु ऐलान, तिम छु इमामुना फिद दुनिया यानी दुनिया संदर सन इमाम, व इमामुना फिल आखिरा आखिरत अंदर सन इमाम, व इमामुना फिल जन्नत तिम छ जन्नत अंदर त सन इमाम, सैयदुल मुरसलीन सैयदुस सकलैन इमामुल क़िबलतैन मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, اللهم صل وسلم على نبينا وحبيبنا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا, نبي عليه الصلاة والسلام پٹواتن ان اللہ تعالی درود و سلام ہزڈل تم پتہ سن رحمت اللہ تعالی سنس حضرات صحابہ
رضوان الله عليهم اجمعين مهاجرين وانصار اهل بيت الله تعالى سن رحمت اسن تابعين عذاب اتباء تابعين بزرگان دين اولياء كاملين رحمهم الله عليهم اجمعين الله تعالى دين استپنس رحمت اسمن جاي رب دين استپنس کرم اسمن جاي امين يا رب العالمين توحيد چھو اساس دين يس نصرف آخرت کی کامیابی تو کامرانی ہن زامن بلکہ دنیاوی فلاح و کامرانی سعادت و سیادت غلبہ و حکمرانی اور استحکام معیشت و علم بردار فلاح و کامرانی ہن یہ پروگرام کر پیش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کوہی صفوج پہاڑی پہ پنس گڈنی کس دعوت اس اندر یس دعوت زن عقیدہ توحید اس پہ مشتمل اس لوک کرک جمع فرمایا ایوہ الناس لوکو تہ پڑو واز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آز نبی مکرم صلی اللہ علیہ وسلم سند امتک اس سپاہی نبی کریم صلی اللہ علیہ وسلم سند امتک لکٹ مکٹ دائی سی دعوت کنچیت بستی پیش کرن یس دعوت کوہی سپوش پہاڑی پیٹ کھسیت دعوت پیش کر عربکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایوہ الناس لوکو قولو لا الہ الا اللہ تو پڑیو لا الہ الا اللہ تو پڑیو لا الہ الا اللہ تفلحو تہ دی کامیابی ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ کامیابی کمچ جنتش کامیابی دی اللہ تعالی جنتش کامیابی دی اللہ تعالی یس کامیابی مز عظیم کامیابی تکیازی بیان کر پزیر پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو فرمو من قال لا الہ الا اللہ بکر توہینی جواب درمیان اسمز طلب تو دیجو جواب دیو انشاءاللہ دپیو انشاءاللہ تمو فرمو من قال لا الہ الا اللہ یم پڑ لا الہ الا اللہ صدق من قلبه پاز دل سان قلب کے صدق سان یم یہ پڑھ دخل الجنہ تمس کرو داخل جنت رب کائنات تمس کر اللہ تعالی داخل جنت یم پز دل پڑھ لا الہ الا اللہ یم راسخ کر دل اس اندر لا الہ الا اللہ تمس کرو اللہ تعالی جنت اس اندر داخل گو تم سند خاطر جنت بشارت یمس لا الہ الا اللہ پڑھنک توفیق ملو یمس لا الہ الا اللہ اپناونک توفیق ملو اویش امام بخاری رحمہ اللہ کرن بیان الادب المفردس اندر چیمو سا نصیحت اینمت یسنو علیہ الصلاۃ والسلام کر پنس لڑکس پن وفات برو ام پت ان پن لڑک بلائی دپنس میں گو برا اوسیق بقول لا الہ الا اللہ نوح علیہ الصلاۃ والسلام رب سن برگزید پیغمبر اول العظم پیغمبر اومس امام بخاری کرن بیان دپن یل نوح علیہ السلام اس یم دنیا اخری وقت اوس ام ان پن اولاد بلوت ام پت کرنس وسیحت دپن اسمیان گبر اوسیق بقول لا الہ الا اللہ میانی گبر بس سے وصیت کرن لا الہ الا اللہ ات پٹ روز سختی سان کار بن توحید اس پٹ روز سختی سان کار بن فانها لو وضعت فی کفۃ المیزان ووضعت السماوات والارض فی کفۃ لرجحت بهن فرمس میانی گبر اگر اے سخت زمین اگر سخت زمین ترازو کسے کس پوتر اسمن تراوہ اگر سخت زمین ترکڑی ہند سے کس پوتر اسمن تراوہ
بیس پوترس من تراو لا الہ الا اللہ یہ نوح علیہ السلام پنس نچیس وسیحت کر اگر اکس ترکڑی پوترس من ست زمین تراو بیس ترکڑی پوترس من تراو لا الہ الا اللہ میں ان گبر یت ترکڑی پوترس من کلمہ توحیدی تراون سوئی ترکڑی پوتر گسی وزندار ثابت در دربار حضرت اللہ جل شانہ جل ذکر یہ توحید اس وزن یہ ویٹیج ام توحید یت ترکڑی پوترس من کلمہ توحیدی تراون سوئی ترکڑی پوتر گسی وزندار ثابت عند اللہ تی کور بیان اکس معروف حدیث مبارک سندر پزیار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمی حدیثک مضمون چھو محشر کی دوئی اخ بند ان یمیز گنہن ہن نم نمت دفتر آسن یمیز گنہن ہن نم نمت رجسٹر آسن قیامت کی دوئین اللہ تعالیٰ اکس بندس امیس یہن گنہ پندنی ہاونہ امس آسن گنہن ہن نم نمت دفتر نم نمت رجسٹر آسن امس گنہن ہن امس یہن پن گنہ ہاونہ ہے مسلمانو کن کیوں مسلمانو ککر ناگ کیوں مسلمانو آج شیت اجتماع مز جمع گمت یہ معلوم اس سارے پن پن جائے تالی پہ برابر کھرو نٹس تام گنہو ست بھرت یہ اعتراف اس آز کرو اس اللہ تعالیٰ زار پار یم چھ قبولیت چ مجلس آس یمن مجلسن چھ پھرک سے گھیراؤ کرت آس یمن مجلسن پہ رب سن سکینت نازل گسن آس یمن مجلسن پہ اللہ تعالیٰ سن رحمت نازل گسن آس لہذا کرت پزے اسی اللہ تعالیٰ ہز دعا کرن اے سان رب اشو اعتراف اش تالی پہ برابر کھر نٹس تام گنہو ست بھرت آز شی دعا کرن کر سن گنہ معاف کر سن لکڑی گنا معاف کر سن بڑی گنا معاف از کر سان نبن ستر ستا رب کائنات اشی اب دار اشی خطا کون اشی گنا غار مگر چشت پانے کرمت اعلان یا عبادی اللذین اسرفو ای میانو بندو ایم ونک تام پنن جانن پر ظلم کر تمن چھو ربن لا تقنطو من رحمت اللہ رب ای آئے مبارک اش سانن دلن تا سانن دلن اطمینان بخشن ای سان رب سان دل چھ اطمینان لبن یا آیت پڑھت توئی چھ جرت گسن اش پنن ات تو تلت سے زار پار کرن کر اس سان بڑی کیو لکڑی گنا معاف آمین یا رب العالمین امس ین گنا ہاون نم نمت دفتر آسن امس گنہن ہند نم نمت رجسٹر آسن گنہن ہند مگر کلمہ توحید کی اقرار و اعتراف کس بنیاد پہ اور شرکی نش دور روزنے کی برکت کری اللہ تعالیٰ امس بندس یم سری گنہ معاف یہ فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم یل امس گنہن ہند نم نمت دفتر این تولن یہ مین ترکڑی پوترس من ترا ام پتی اخ کاغذ تل من ات کاغذ تل می پہ آس لکھت لا الہ الا اللہ یہ کر پنس دلس من گمان دپ کت نم نمت دفتر نم نمت رجسٹر میان گنہن کت یہ کاغذ تلم مگر یل وزن ای دن یہ کاغذ تلم لگی وزندار یہ کر تعجب اظہار بار الہ یہ کیا عمل میں کاغذ تلمی پہ یہ عمل نم نمت دفتر گنہن ہند لگ حلقات مقابل رب دپس تل سا وش کس عمل یل وچ ات کاغذ تلمی پہ آس لکھت لا الہ الا اللہ اللہ تعالیٰ کر امس توحید کس بنیادس پہ لا الہ الا اللہ کس بنیادس پہ کر اللہ تعالیٰ امس یم سری گنہ معاف ام پت کرس جہنم نش آزاد جنتس من کرس داخل پروردگار تی کور ربن بیان قرآن مجیدس ہے لڑائی نسے ست واللہ جگڑ چھ کسے ست نہ یتک لکھ مرعوب کرنے آمت نہ خوف دن آمت نہ کھوسن آمت
اش سی دعوت پیش کرنے آمت یت بستی یس دعوت قرآن مجیدن کر پیش یس دعوت صاحب قرآن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر پیش سد دعوت اس دعوت توحید سد دعوت اس لا الہ الا اللہ ربن کر قرآن اس مز بیان ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء رب ہے کہ کان تہ گناہ معاف کرت حتی کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم نا پرسن چور کرے اللہ تعالیٰ معاف نبی علیہ السلام فرمت چور کرن تہ کرے اللہ تعالیٰ معاف عرض آو کرنے کیا بدکاری آسے کنسے صاحبن کرمز یہ بدکاری کرے سا رب کائنات معاف توب کرنے سے کرس اللہ تعالیٰ بدکاری تھی معاف کہ گناہ یہ سے اللہ تعالیٰ سو کرے معاف مگر قرآن چی آیت کرن بیان ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء رب یس گناہ یہ سے سو کرے معاف سوائے شرک اگر کنسی شرک ودا سے ٹھہرو مت اللہ تعالیٰ الوہیت اندر ربوبیت اندر اسماء و صفات اندر رب العالمین کرن امس شرک کرن معاف اب چھ جائی جائی لوکن خبرداری دیون لوکو شرک نش روزو باز کہ تو گناہ گسو معاف مگر شرک کرمون اللہ تعالیٰ معاف شرک کرمون اللہ تعالیٰ معاف کیازی شرک چھ توحیدک ضد علل اطلاق چھ جنتک داخل تمس پہ حرام یم شرک کر یم اللہ تعالیٰ شرکوٹ ٹھہرو یہ شخص ہمیشہ ہمیشہ خطر جہنمس اندر داخل کرنا سورہ مائدہ اس میں رب فرماون انہ من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواہ النار یم شرک کر یم رب شریک ٹھہرو یم رب شریکوٹ ٹھہرو تمس پہ چھ جنت حرام تمس کری جہنمس من داخل رب کائنات رب اس بچز ام جہنم نش یہ جماعت تھزن ام جہنم نش دور سانی گردن کرز ام جہنم نش آزاد آمین یا رب العالمین یہ گوس اخروی سزا یعنی یہ جہنمس من داخل کر دنیا مز فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم فرموک مشرک چھ آسن ذلیل تو رسوا یہ چھ آسن ذلیل تو رسوا یہ چھ لعنتی آسن یہ چھ لعنت و پھٹکارک مستحق آسن پتہ یہ لکڑ شرک کرتن یا یہ بڑ شرک کرتن یہ شرک اکبر کرتن یا شرک اصغر کرتن یہ چھ اللہ تعالیٰ سند شرک چھ اللہ تعالیٰ سندس غورتس للکارنس مترادف یعنی مشرک چھ اللہ تعالیٰ سندس غورتس للکارن یہ تو ہوت نہیں بلکہ اس شرک کرن وول چھنا آسن یہ انسان آس باوجود اشرف المخلوقات آس باوجود چھ حقیر آسن یہ چھ حقیر آسن یہ چھ گٹیا آسن یہ مشرک امس چھن کیا حیثیت آسن امس چھن کیا ایگزسٹنس آسن امس مشرک سنس یہ چھ یوتا حقیر کتابن اندر چھ اکھ واقعہ کتابن اندر چھ اکھ واقعہ دپن سلیمان علیہ الصلات والسلام سندس دورس مز گو قحط قحط سالی گئی بارش چھن پیون بارش چھن پیون کی وقتک پیغمبرن کر عوام جمع وقتک پیغمبرن کر امت جمع ولی سو اللہ تعالیٰ ہس کرو زار پار بستی نبر نیرو اللہ تعالیٰ کرہن رز یہ طریق اگر آز تہ گژھہ بارش بند دشن کھوڑ گژھن چھن ضرورت اگر بارش گژھہ بند بند کرن وول تہ اللہ تعالیٰ تراون وول تہ کس اللہ تعالیٰ شریک اس چھ ات مز تہ شرک کران اس دپن آبک خزان گئی پھلان جائے آبک خزان چھ پہلگام ہیر ہے آبک خزان چھ پھلان جائے بارش ترائی پھلان کان ہیکن ترائیت سوائے ذات ذل جلال حضرت گوب چھ کون چھ پانچ ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث ویعلم ما فی الارحام اک گوب چھ کون چھ قیامت کاری کوئی نہیں جانتا سوائے اللہ یہ غب چس وینزل الغیث بارش کر پے کتس مقدارس مز پے کت علاقس مز پے کوئی نہیں جانتا کنسے چھن علم ویعلم ما فی الارحام رحمن مز کیا چھ پلن ماج ہندین شکمن مز کیا چھ پلن اچھا وقتک ڈاکٹر اچھا وقتک عالم اچھا وقتک انجینئر اچھا وقتک امام کیا چھ شکمس مز پلن کوئی نہیں جانتا وما تدری نفس ماذا تکسب
گدا غب ژورم کنز انسان کیا کری پگا زانن چھا کھا کہن چھن زانن بہ کیا کر پگا وما تدری نفس بأی ارض تموت پنچم غب کنز انسان کتن مری زمین کس کٹ ٹکڑس پٹ مری معلوم چھن یم چھ غب چھ پانچ کنز بارش تراون وول اللہ تعالی مقدارس مز کچھ پی تیت زانن اللہ تعالی کت علاقس ترائی تیت زانن اللہ تعالی بہس کال بڈگام پروگرامس بہ دروس قریب رات سن دون بہ تت واپس مے رو وات واتن واتن بہ ووتس دود پتھر رات سن اک بجے اک بجے دروس بہ واپس بہ یتھ سری نگر ووتس بارش پیون کافی زیادہ بہ ووتس اونتی پورہ تام زبردست بارش پیون مے یتھ ٹول پوسٹ کراس کر ات کنے بارش مے کور گرکن فون اور پی بارش گرک دپن نہ یور پی نہ مے دمک یور چھ کافی بارش پیون تراون وول کس اللہ تعالی کت علاقس پے کہن چھ زان کتن پے کہن چھ زان یہ بگرائی کیم شعبہ جات شاید نعوذ باللہ ثم نعوذ باللہ شاید چھ لکن پن جائی گمان اللہ تعالی تھوک ون یہ کام کرن کرن نعوذ باللہ ون بگرائی تم شعبہ جات پھلانس نش گئی بارش پھلانس نش گئی اولاد اوت چھ گسن دانہن چھ لیوی اولاد سوزی پھلان جائے گو رزق پھلان جائے گئی ملازمت ارے بھائی اللہ تعالیٰ اس اولن تو اس اللہ تعالیٰ سے یہ قوت درمیان اس مست انشاء اللہ تعالیٰ سے قوت باقی اور اللہ تعالیٰ اس روزے ابدن ابدا یہ قوت باقی وہ تھکتا نہیں اسے اونگ نہیں آتی وہ سوتا نہیں اللہ لا الہ الا هو الحی القیوم سوچو ہائی زند قیوم قائم لا تأخذه سنة ولا نوم تمس نش زامن ایون نش نندر ایون اللہ تعالیٰ ہن کیا مے زامن ایون تمہیں ونیا مے نندر ایون شاید گھے کت ام ست مکمل مگر ربن دب بہ زامن نش تاک بیس کم نش پاک نندر نش تہو سوچمت زاں ات پہ اللہ تعالیٰ ہن کیا بہ زامن نش پاک اللہ تعالیٰ کو اونگ نہیں آتی ربس زامن ایون کی اللہ کو نیند نہیں آتی ٹھیک دہلی سے اللہ تعالیٰ پکار لایس ناد ان گٹس من چھ پکار لایس ناد اللہ سوتا نہیں اس کے شایا نشان ہے نہیں کہ وہ سوئے اللہ تعالیٰ اللہ تعالیٰ ہن ون امہ موجوب بہ زامن نش تہ پاک نندر نش تہ تاز علما فرماون زامن غفلت ابتدا نندر غفلت انتہا رب چھ دپن بہ غفلت کے ابتدا نش تہ پاک بہ غفلت کے انتہا نش تہ پاک سبحان اللہ اگر اس آیت الکرسی پڑھو نا پتہ مزید کی پڑھنے ضرورت پتہ مزید توحید بیان کرنے ضرورت کی اللہ لا الہ الا هو الحی رب چھائی سو چھ زندہ رب چھ دپن بہ اللہ لا الہ الا هو بہ معبود کیا چھس معبود نمبر اک الحی بہ زندہ یم تہ معبود چھوک بنمت یمن تہ سجدہ چھو کران یمن تہ منگن چھو گڑ تول ہوک تم آیت الکرسی اس پہ تم چھا ہائی زندہ چھا تم چھن زندہ کی ون دپ کانا بہ چھ زندہ می منگ تمس ونو اچھا ژ چھک زندہ القیوم ہمیشہ روز کھا زندہ قائم روز کھا ہمیشہ یس دپ بہ چھ زندہ می منگو تمس یہ ون القیوم سہ چھ قائم تہ سہ روز ہمیشہ زندہ سہ روز کھا ہمیشہ زندہ چین زندگی چھ عارضی زندگی نہ آوک پن مرضی نہ نیرک پن مرضی سہ آوک تہ رب سند مرضی ست چھ نیرن تہ تم سند مرضی ست لا تأخذه سنة ولا نوم یمن تہ منگ من کران چھ تول ہو کت آیت الکرسی یس پہ تمن چھنا زامن ایون تم چھنا شونگن یعنی تم چھا غفلت کی ابتدا نش تہ پاک تو غفلت کی انتہا نش تہ پاک اگر چھ تو چلو تیل دپو یم چھ معبود لہو ما فی السماوات وما فی الارض زمین و آسمان مز یہ کینسا یہ تم سند کس کر یہ دعوی یہ کینسا زمین و آسمان اندر یہ میون کان ہیکیا دعوی کر اس حض نظر یت زمینس پہ اراؤنڈ دا گلوب چھ اس وچھن یہ زمین چھ سانن چشمن برہ کن ہندوستان کور یو اک کامیاب مشن اک چندریان ترے سوزک زونی پہ یہ دنیا تیوت وسی یہ کائنات تیوت وسی یہ قاسماس تیوت وسی انسانس عقل گسن مز حیران یہ زمین یمہ قاسماس اک لکوٹ مکوٹ حصہ اک یہ لکٹ مکٹ پلانٹ اک
یہ زمین چھو یمی کائنات کا لکٹ مکٹ سیارہ یت کائنات من یتھی سیار والا نظ قریباً نو پلینٹ اراؤنڈ دا یونیورس نو پلینٹ یم زمین کھود بڑ وینس نیپچون سیٹرن پلٹو جوپیٹر امی علاو سیار نژان امی ورائے کتیا میٹرس امی ورائے کتیا آسمانس اندر یہ حض نژان اور یور ہکو نم عقلی سطح عقلی مزے ہکو نم چیز انت واس یونیورس یہ ڈسکس کرنی انسانس عقل اتن ختم عقلی ختم گھن کر کوتا تصور اخ انسان انسان محدود یہ زمین اراؤنڈ سن ابزرویشن سن ایکسپیرمنٹ یہ ساری محدود یہ زمین اراؤنڈ مگر یم زمین نبر یہ کائنات تیوت وسیع انسان تصور تہ ہکن کرت کہین ہیکن تصور کرت تھی وچو سمندرچ لائف وچو تھی اوشنک لائف وچو تھی تھی پتہ یہ زمین اس خوشک حصہ چھ یہ کوتا ٹوٹل یوتا سمندر اخ یوتا پیسفک اوشن چھ یوتا سمندر پیسفک چھ بوڑ تیزا یہ زمین تہ بڑ کہین اخ سمندر یوتا بوڑ چھ تم کھت لکٹ چھ یہ زمین اور اوشنک لائف یل تھی پتہ ڈسکس کرو بجہ بجہ گاڑ حیران چھ انسان گھن ویل گاڑ اس دہس کوئنٹلو وار کھن غذا ام سند یت غذہ انتظام کرن وول کس ذات ذل جلال حضرت اللہ لہو ما فی السماوات و ما فی الارض زمین و آسمان اندر یہ کیسا یہ چھ میون توے چھس بہ معبود یم تہ معبود چھو ہک بنامت بونہ برن قبر تل حس ونو تم دپک یہ زمین و آسمانس اندر یہ تہد ہیکیا کان دعوی کرت کہین ہیکن دعوی کرت من الذی یشفع عندہ الا کان ہیکن میانہ اذن ورائے شفا کرت نبی کریم صلی اللہ علیہ وسلم چھ شافی محشر مگر شفاعت کرن کم سند اذن ست رب سند اذن ست اہل الحدیثن چھ یہ عقید سانن عقیدن اندر چھ یہ شافی محشر چھ محمد رسول اللہ اس چھ ربس دعا کرن اے ربا یل قیامت بپا گسن نبی صلی اللہ علیہ وسلم دز سانس حقس من شفاعتک اختیار اس گو شفاعت کرن حضرت سروری کائنات صلی اللہ علیہ وسلم رب دپن میانہ اذن ورائے کرن کا شفاعت تہ کہین من ذا الذی یشفع عندہ الا باذنہ یعلم ما بین ایدیہم وما اللہ تعالیٰ ہس علم ماضیک تہ مستقبلک تہ حالک تہ کس کری دعویٰ مے چھ ماضیک تہ علم حالک تہ تہ مستقبلک تہ رب چھ زانن پوتھ کالہ کیا گو رب چھ زانن ونکس کیا چھ گژھن رب چھ زانن پگہ کیا امی علمک دعویٰ کس کر سہ ہسا مانہن معبود انہ ہن اس امی علمک دعویٰ کر دپن اکس جائے اس نفر اخ ام یل آیت الکرسی پڑ ام دپ اگر معبود آسنس یمے شرط چھ تیلے چھ ام مز وارہ شرط مے مز تہ لبن یون تیلے چھس بہ تہ معبود رب دپن مے چھ آسمان کورمت پید زمین کورمت پید مے کر انسان پید اگر پید کرن شرط چھ معبود آسنک تیل ہک بہت پید کرت یا مولی صاحب نبس مولی صاحب مے ون تہ رب آسن خاطر چھ شرط سہ گھ خالق آسن ہی مس بی دا کریٹر یہ گھا خالق آسن یہ گھا پید کرن وول آسن دپس آ دپنس اگر مے تور کان چیز پید تیل سہ بہت خالق تیل بنا نعوذ باللہ رب بہت مولی صاحب دس اہن ثہ کر گوڑ کان زندہ زو چیز آ پید تمہ پتہ وچ بہ ام دس نس بہ ہیکہ پید کرت علما لکھن دپن امیون اس گپن چھ گندگی کران گوہ یت ونان امی اون بورن جارن مز یم تھین بند یم جار دون ثون دہن یل ثور دہ جار کھولن ات گوہس کیا اس وتھ مک یا مولی صاحب دس نہ حض مے کر کم پید مے کر کیا پید ونی چھس بہ معبود مولی صاحب اس بڑا سہ اس بڑا راسک پنس علمس مز دس اچھا دپنس ون چینس معبود آسنس اصل امتحان رب چھ دپن یعلم ما بین ایدیہم وما مے چھ ماضیک علم حالک علم مستقبلک علم ون چینس معبود آسنس امتحان دنس مے ون کم عدد یم ات مز یمن جارن مز یم کم تل سا ون یمن کوتاہ تعداد کوتاہ چھ یم کم مذکر کم مؤنس ات مز کوتاہ چھ مذکر کوتاہ چھ سہ کیا ونہ سہ ہیک نہ کہین ونت فبوہت الذی کفر سہ گو حق پکا روز تم ہیک نہ ونت رب دپن مے چھ ماضیک علم بہ چھس توائی معبود حالک علم مستقبلک علم
ولا يحيطون بشيء من علمه الا بما شاء وسع كرسيه السماوات. رب دپن مہن کرسی جی تیز وسی زمین آسمان آسمان کیا چھ ات مقابل کرسی اللہ تعالیٰ سس مے چھ سمجھ یوان اللہ تعالیٰ سند برگزید بند اللہ تعالیٰ سن یم مخلوق یس زن اللہ تعالیٰ سس یم اللہ تعالیٰ سند پید کرد بند اس کت پر چھ دل مطمئن گسن تمن پٹ اس منگو تمن یوت بوڑ معبود چھ یم کائنات اس اش امس نش چلن دپن نہ یمس نش میل مے رب چھ دپن تہند معبود چھ تیوت زیادہ قوت وول تہ طاقت وول زمین و آسمان چھن تم سند کرسی مقابل عرشی چھن کتھے کرسی مقابل اخ روایت چھ ملن حدیث کن کتابن اندر رب سند کرسی متعلق عبداللہ ابن عباس سری پڑھو رضی اللہ تعالی عنہ تہ ما تھکو تھکو حظ تیل پڑھو عبداللہ ابن عباس رضی اللہ عنہ یم کرن روایت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو تمو فرمو ربس کرسی تیز بڑ تیز شاء اللہ تعالیٰ کرسی بڑ اگر ست زمین کھول ہوک ست زمین تہ در تہ گڈ اخ زمین ات بن کن پہ بیاکھ زمین ست زمین بی کھول ہوک ست آسمان ست زمین تہ کھول ہوک ست آسمان تہ کھول پتہ رلا ہوک یت پٹ پان ون یہ کوتا ایریا بن کوت حض ایریا بن شمار ہیکو کرت ست زمین تو ست آسمان کھولو پت رلاو حق پان ون اللہ تعالیٰ سن کرسی مقابل چھو پتہ یم ست زمین تو ست آسمان کیا چھ مثال دس رسول کریم صلی اللہ علیہ وسلم فروخ اخ بوڑ ریگستان نی تہن اخ بوڑ ریگستان تھار ڈیزرٹ نی تہن یا سہارا ڈیزرٹ نی تہن یوت بوڑ ریگستان ات ریگستانس مز آس اخ انگجی ہز واج پتھر انگجی ہز یہ ایئر ریگستانس مز یہ واج ات سیکہ میدانس مز یہ حض واج ات سیکہ ریگستانس مز کہین ات ستن زمین تو ستن آسمان ہن مثال یہ رب سند کرسی مقابل یم واج رب سز کرسی کرسی یہ سوری ریگستان ات کرسی پہ پن قدم مبارک تون حضرت رب ال یوتا قوت وول رب ترت شبہ اس گرن منگن یہ افسوس یہ حماقت یہ تعجب اوہ یہ مشرق یوت حقیر آن سلیمان علیہ السلام سندس دورس من گو قحت سلیمان علیہ السلام کڑ پن امت کڑ نبر ولسا اس ہسا کرو اللہ تعالیٰ ہس ربس کرو زار پار یل سلیمان علیہ السلام تو سلام راو سلیمان علیہ السلام تو سلام چھ پن جماعت پکن جنگلس کن امائکہ جائی وت من تہ کتا یہ روس اللہ تعالیٰ ہن عطا کورمت جانورن ہن بولی اس سمجھن حضرت سلیمان علیہ السلام یلے کہ جائے وت اتن وچ سلیمان علیہ السلام رے اخ رے کتا حقیر چھ آس اس مز آسن پکن رے چھ کھورن تل گسن یہ چھ مانڈن ایون اس چھن خیال تہ روزن حقیر مخلوق یہ چھن مز اتھ تہ ایون کہین مز چھن چشمن ڈیشن تہ امس رے کہین یہ حقیر مخلوق سلیمان علیہ السلام وچ رے اخ یہ حقیر مخلوق اخ وچن امی کرمت پن کھر آسمانس کن پن ات کرمت آسمانس کن مانا گو رے گمز دب رے کورمت پن پان پیٹم حس کورمت بن کن پن زنگ کرم ہور کن پن کھر تو ات کرمت ہور کن یہ کرن دعا اللهم انا خلق من خلقك وليس بنا غنا نسقياك سبحان اللہ رے کیا دعا کرن یہ رے کرن دعا دپن چھس میان رب قومس گمز قحت سلی ٹھہ رکوت بارش یارش والا اے رب اش حقیر مخلوق اش کمزور مخلوق لکن ہندن چشمن اندر تش نیون مگر اے سان رب حقیر آسن باوجود چھ اس تہ پیون تریشی ہن ضرورت اے رب اس تہ پیون بارش ہن ضرورت رب بہ حقیر رے چھس دعا کرن بارش برساو پن آسمان پیٹھ پن رحمت کر نزول سلیمان علیہ السلام قوم تلمت ست یل دعا بوزن سلیمان علیہ السلام رکو پن قوم دکھے پکو پھیرو واپس اس پھیرو قوم گو پریشان اے وقت کہ پیغمبر علیہ السلام کیا دلیل سلیمان علیہ السلام دپنخ اے میون قوم آز کر رے ہند یہ دعا اللہ تعالیٰ قبول آز کر اللہ تعالیٰ رے ہند دعا قبول رے ہند یہ دعا لب شرف قبولیت اللہ تعالیٰ نواز اس تہ ام سند ذریعہ بارش ست
رے یہ دعا کران رے یہ کران دعا یہ رے دعا کور اللہ تعالی ہن کور پن رحمت نزول گو یہ عقید توحید یوت فطری عقید حقیر مخلوقن تی ودیت یہ عقید حالانکہ یہ مخلوق چن مکلف یم چھ مکلف مکلف چ جن تہ انسان رے مہ مکلف مگر عقید توحید یوتہ فطری عقید یمن حقیر مخلوقن تی پتہ توحید توحید کیا گو رے یہ منگن دعا کمس ازیک مسلمان چھ قبر منگن رے منگن اللہ تعالی ہس تریش ازیک مسلمان چھ دپان اگر کیہ تہ سبد تریش ہند خزان چھ یم چھ سلگام ہیوروی سلگام بون چھ نیم مے سلگوم ہیوروی کھسن تریش موجوب نت مرن لکھ تریش داد یہ ونیا مے اک دو اکس دپن یہ حس مقام ہیوروی چھ یم تریش ہند خزان مے دپس اچھا ٹھیک مس یہ اتی پٹھ چھ تریش سرسی گسن سپلائی دپن سرسی حس یہ تریش ہند خزان گو اتی بند تریش گئی بند مے دپس ٹھیک مس مگر مے چھ گسن تعجب چلو ٹھیک اگر تریش ہند خزان اتہ مگر یمن امریکہ کین کس تریش دیون سعودی عربس من چھ تریش زیادہ آب چھ قلت تتہ مس ان تمے تتہ ساری کھوت صاف آب چون تمن کس تریش دیون بس گو پریشان کہین یوکن ونت خاموش گو مے چھ سمندرس پیٹھ زان گومت چشت وچھم سمندرس من کوتا آب چھ آسان دپن نہ حس بنس گو مس کن دو گژھ گژھن یہ ژے یہ بہتل عقید چھ دلس من رودمت یہ گژھی ژے دور انشاء اللہ رے چھ زانن عقیدہ توحید کیا سہ چھ ربس منگن اس قبرن منگن رے ربس دعا کران اس غرس نش پن دعا نیون رے پن حاجت اللہ تعالی ہس نش یون اس غرس نش پن حاجت نیون اس گھو نا اہن اس ذلیل گھو اوے یہ مسلمان ونکس پزے پور گلوبس پر ذلیل وجہ چھ یہ اللہ تعالی ترویت چھ اس غر پن معبود معبود بن ارجعوا فقد سقیتم بدعوت غیرکم سلیمان علیہ السلام پنس قوم سے پھر واپس ولو رے کور آز دعا اللہ تعالیٰ ہس اللہ تعالیٰ سند صفت خالقیت وسیل پیش کرت لہذا کر دی اس اللہ تعالیٰ از بارش اور اللہ تعالیٰ ہن کور تہ پن رحمت کور تہ پن رحمت نزول یس میں آئے مبارک ابتداس من پڑ بکر امیک یہ معنی لفظی معنی بیان تو پتہ کرو اختتام میں پڑھ آیت ولقد بعثنا فی کل امت رسولا ان اعبدوا اللہ واجتنبوا اللہ تعالیٰ فرماون اس سوز ہر امت اس اندر رسول رسولن ہند دعوت مرکزی نقطہ اس عبادت خالص کم سنس اللہ تعالیٰ سنس اور بے تاغوت نش کیا کرن تاغوت نش کرن تاغوت نش اعراض کرن اجتناب کرن ام تاغوت نش اور تاغوت اس مختلف معنی سو کرو انشاءاللہ کن ساتھ تفصیلی بیان امام ابن القیم چھ ات پانچ اٹھ دہ معنی کرن قریبا بیان پیغمبرن ہند دعوت مرکزی نقطہ اس گو عقیدہ تہ دعوت مرکزی نقطہ اس توحید پیغمبرن ہند سلسلچ آخری کڑی اس حضرت محمد الرسول اللہ یہ پور حیات طیبات سیرت مطہرہ اس کلمہ توحید یعنی لا الہ الا اللہ کی دعوت سیت عبارت کوہ صفوج پہاڑی پٹھ کورک صدائی توحید بلند اور ام پت پن عمر مبارک کم تری توہ وری ژتجی ورس آئی نبوت عطا کرنا ام پت پنی عمر مبارک قیمتی تروہ وری کورک دعوت توحید کس پرچارس من صرف ام پت گئی مدینہ ہجرت کرت تک گزارک دہ وری زندگی اور تمن دہن ورین تروون توحید ونن رسول کریم صلی اللہ علیہ وسلم یعنی آغاز اس منز تی ونک توحید درمیان اس منز تی ونک توحید اور آخر اس پیٹھ تی ونک شیخ کمال الدین چھ اوے ونن دپن توحید چھ اللہ تعالیٰ سن ایڈرس آخری کات توحید چھ اللہ تعالیٰ سن ایڈرس اگر تہ کن جائے خط آس سوزن یہ خط وات تیل صحیح پت یہ خط وات صحیح جائے پہ تیل یل ات خطس پہ صحیح ایڈرس اگر ایڈرس لکھن تہ غلط گو ات خطس پہ یہ خط وات حظ صحیح نفرس نش صحیح جائے پہ وات حظ نہ وات صحیح نفرس نش نہ وات صحیح جائے پہ تیز ایڈرس چھ غلط توحید چھو اللہ تعالیٰ سند ایڈرس اگر یہ ایڈرس تو صحیح اس تو یس تہ عبادت کرو چاہے دعا چاہے نظر و نیاز چاہے قربانی چاہے نظر چاہے استغاثہ چاہے استعاذہ چاہے استعانہ یس تہ تو عبادت کرو چاہے توحید چاہے روزہ چاہے زکوٰۃ چاہے حج چاہے نماز یس تہ تو عبادت کرو اگر ایڈرس صحیح اس یہ سارے عبادت وات صحیح ایڈرسس پہ
اگر توحید یعنی ایڈرسی غلط اس تھی کھان تھی عبادت کرو روز زکات حج یا امی علاوہ باقی عبادت یس تہ عبادت کرو ایڈرس غلط تو یس تہ عبادت کرو یہ وات صحیح جائے نہ وات اللہ تعالیٰ نش نہ وات اللہ تعالیٰ نش نہ وات صحیح جائے پہ یہ سر عبادت گی ضائع اوہ یہ اساس بنا پن دین اساس بنا سہ گو عقید سہ گو عقید توحید توحید راسک کر پن دلن مز کنے صورت مجھ توحید ترا نہ ابتداس مز تر نہ درمیان مز نہ اخرس پہ شیخ عبد القادر جیلانی سری پڑو رحمت اللہ یل دنیا وقت اس قریب پیرانی پیر رحمہ اللہ ام پن نیچو بلائت شیخ عبد القادر جیلانی اس بڑے علماء اندر محدث اندر اس شیخ عبد القادر جیلانی رحمت اللہ پیرانی پیر اس لکٹ پایوک عالم کی تھد پایوک عالم تم سن کتاب مارکیٹس مز دستیاب ہم کتابیں نہیں پڑھتے شیخ سن کتاب چنیت طالبی نہیں پڑھتے ذخیرۃ الملوک نہیں پڑھتے اچھن کتاب پڑھن کی اس کت پہ لگے پتہ شیخس کیا اس عقید اس شیخی بنومت کیا شیخ عبد القادر جیلانی رحمت اللہ اس پیرانی پیری بنومت ات روٹ کرن وول تہ کتاب تلو اتس کت سہ وچھو سہ کمس اس سمجھن ات روٹ کرن وول کتابیں نہیں پڑھتے اگر اس کتاب پڑھو اس گھس تہد عقید واضح تمن کیا عقید چھو اس نہ کتابی پڑھ اس وون کانس اس دپان آ ام یہ وون وون تو یہ صحیح شوق کرو پانس مز پد ذوق کرو پانس مز پد کتاب انو پڑھو پان بزرگن ہنز دعوت پڑھو محبوب العالم رحمہ اللہ سنز دعوت پڑھو شیخ نور الدین رحمہ اللہ سنز دعوت پڑھو شیخ مقدم صاحب امس ون حمزہ مخدومی رحمہ اللہ ام سنز دعوت پڑھو یم زن اس ریشمول رحمہ اللہ ام سنز دعوت پڑھو مختلف جائیں سادات چیز دعوت پڑھو یہ دعوت عقید توحید دعوت اور محسن کشمیر یم سند احسان اس سارنی پہ سان جدن پہ اس پہ امیر کبیر میر سید علی احمد علی اوراد فتح پڑھ تو مسلمان پڑھو اوراد فتح اوراد فتح توحید ست عبارت صرف توحید کرن بیان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء رضینا باللہ رب وبالاسلام وبمحمد صلی اللہ علیہ وسلم نبیا بس گھر من پڑھن اوراد اوراد فتحہ میں گھر کتاب موجود بس پڑھن حیران گسن یہ کیا زبردست وظیف میر امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ مگر اس پڑھ صرف لفظی پڑھ مانا زون کن دہ گھس مسجد مز بہن مولوی صبس گھن تل حض دہ اوراد پڑھن تل آز بوزنا مانا اس وچو اس کیا اس کیا پڑھن اس مجھ اصل پائی اس کیا پڑھن یل تھی اوراد مانا زنو نا محسن کشمیر رحمت اللہ علیہ سند امہ وظیف مانا زنو مے باسان تمہ پتہ کرو نا تھی انشاء اللہ شرک شرکی ہن روز نا کہیں گنجائش لا الہ الا اللہ ملک الجبار لا الہ الا اللہ واحد القہار توحید سے عبارت زبردست اوراد فتح وظیف اگر توحید چھنا تو سمجھن قرآن پڑھو قرآن پڑھو گوڑ سمجھا تھی قرآن توحید نبی کریم صلی اللہ وسلم سن سیرت پڑھو تہ احادیث پڑھو تی تو توحید سمجھ اور تمہ پتہ محسن کشمیر رحمہ اللہ سن اوراد پڑھو تی توحید فکر توحید توحید کیا چھو یہ توحید کرو پن دلن مز راسے باقی نہ لڑائی کن سی نہ جھگڑ کن سی نہ فتنہ تو فساد کن سی اس ہوا سماکم المسلمین اس سری مسلمان چھ حض انشاء اللہ اس مسلمان پن صفن مز کرو نہ انتشار کی لڑائی جھگڑ فتنہ فساد ات دمو نہ ساتھ اس لڑائی جھگڑ پسند کر نہ فساد پسند نہ فتنہ کر پسند یم چیز گھس مسلمان پن خطر پسند کر اس خرچ دعوت ہیت آمت یت بستی حلم دار تک حلم تھوت تلت ون پن بچن دیو دین دیو پن بچن قرآن تعلیم دیو پن بچن حدیث پڑھن پن بچے ان شاء اللہ اس شرکی ہن غلاظت چھنا یہ گھس پانے یہ گھس پانے دور پن بچے پڑھن استاد نش سوز یہ بہن استاد نش ہم ونو بہ کر تی مے کورن مل تو مل تو ماجے تم ونو پن بچے پڑھن تم ونو یہ تہ پڑھو اس پڑھن کیا پڑھن تھی اور اگر حق گھس تہ پہ واضح سہ کرو قبول مہ جھگڑو پانو مہ تلو فساد پانو ہردرمی مہ کرو پانو
انا پرستی مہ ہیو پان وے ہے بل چھس یہ کیا زمانے میں نہ دین چھن یہ چیز مانن انا پرستی چھن دینن مین مس کی اوے چھ دبن انہج قربانی چھ ساری کھت بڑ قربانی پان وے روزو مائی تہ محبت سان کت سمجھو یو اکسک حکمت سان دانائی سان مصلحت استحت سمجھو یو اکسک کت بہترین لہجہ کریو ام خاطر اختیار بہترین تکلم کریو ام خاطر استعمال پنن بھائی انہ قرآن سنت قریب مگر کت پٹ ادعو الى سبیل ربک بالحکمہ حکمت سان دانائی سان رتر سان خیر سان پنن کردار سے تنیو انقلاب اللہ تعالی دین بوزت عمل کرنو توفیق رب تین جماعت سلامت حاضرین تین سلامت غائبین تین سلامت یت بستی کرین اللہ تعالی پنی رش ترفاقت یت جماعت کرین اللہ تعالی پنی رش ترفاقت اللہ تعالی تین یور انوالن پن نصیب زعمان سندر اس پرواز نماز یتی اللہ تعالیٰ کرن انوالن پنی رش نہ انوالن کرن پن حفاظت یم بیمار یت بستی اندر یم بستی نبر رب کرنک شفا کاملات رب کرنک شفا عاجل آتا دائمہ کرنک اللہ تعالیٰ آتا یم علماء دین اس برن اس سن استاد سن یار دوس اللہ تعالیٰ تھین تمن سارنے پن حفاظت اندر یہ تمو خیر کور بیان رب دین تک پر عمل کرنک توفی یہ اس خیر کور بیان یہ سورے اللہ تعالیٰ سن طرف یت اندر کمی روز کوتاہی روز تی سی میان طرف بی شیطان سند طرف بس اللہ تعالیٰ دعا کران اللہ تعالیٰ کرن ادر گزر بس ربس معافی ام خاطر منگن اگر مے کی خطا گومت تہ تی سارے معافی منگن معافی دزوم اگر مے کی غلطی آمت اللہ تعالیٰ کرنو تہ خطا معاف سی خطا کرن معاف ای بار الہ سن کبیر و صغیر کر معاف سن بڑ گنا لکڑ گنا کر معاف عظیم بیمار بستی اندر بستی نبر تمن سارے کر شفا شفا کامل عاجل دائمہ کراتا عظیم الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر السقم وارہ بایو بینوش دوہ درخواست کرمت ربا بایو بینوش یہ دوہ درخواست کرمت دپن اش اولادش طلب سوز تک صالح اولاد کر تک اولاد نرینا آتا یم بی اولاد تمن سوز اولاد یمن سوز مت تم بناوک نی اکت فرما بردار ربا سانے بین کرو خابات سانے ہم شیر کرو خابات پن نی ڈیر کرو سیر ربا تمن ہا پنن بہار یم بین منز دل تمن سوز ارش والا دین دار خریدار دین پسند خریدار یم جوان نکھ کس تلاش اس مت تمن کرنی ایک صورت نی ایک سیرت جوڑا آتا یہ اجتماع کامیاب بناونس اندر یمو کلیدی کردار کور یمو مشور یمو رت مشور دت رپی دہ خرچ کرک اللہ تعالیٰ کرن تمن تر پہ اجر عظیم آتا اس کیا ہکو تمن دت تمن دی اللہ تعالیٰ پانے اجر یمو ام خطر زمین یتن وقف کر یہ پروگرام کامیاب بناونس اندر ٹینٹ دتک یتن پنس آنگنس مز لگا بس تہ انتہائی مشکور و ممنو ان شاء اللہ تھو تو یقین یہ زمین ٹکڑے دی قیامت کی دو گواہی کہ یتن گئی اللہ تعالیٰ سندین بندن ہن اک جماعت جمع یتن گئی گنہ گارن ہن اک جماعت جمع یتن گئی مفلسن تو غداگرن ہن اک جماعت جمع تمو کور بیان اتن اللہ تعالیٰ سن کلام بیہ کورک کلام رسول صلی اللہ علیہ وسلم ات جائے بیان ان شاء اللہ دی زمین ٹکڑا گواہی سنس حقس مز بفضل اللہ تعالیٰ یمو یہ زمین ام خاطر وقف کر تمن کیا ہکو اس اجر دت اس ونو ان اجری الا علی اللہ تمن آس اجر اللہ تعالیٰ سنس دربارس مز ان شاء اللہ رب کرن یمن تہ حفاظت تہ تہ حفاظت دشن کھوڑ چھ پنن یار دوس کہ ہم کور سوال دعا تہ اللہ تعالیٰ تھن سارنے سلامت اللہ تعالیٰ کرن پنن رش رفاقت سارنے اللہ تعالیٰ اسن تہ حامی و ناصر اللہ تعالیٰ سن سون حامی و ناصر مینو گرامی قدر و شاید ووت کہ اس کرو نا وجہ ہم پروگرام مگر مش باسان نبر کن طویل مدت اس پروگرام کرن تہ روز نہ ٹھیک کی اور حالات تہ نمبر اک امیک اجازت دیون کی نمبر ز چیر پتہ گھر سفر کرنس اندر تہ پتہ یت پہ دقت یون وت وارہن جائن پتہ فوج تہ تنگ کرن پولیس تہ تنگ کرن تم دپن سل گھس واتن گھرس یہ حض چیر نیرن تہ ٹھیک تمہ موجوب زون مے مناسب دہ پندہ منٹ برہ کرو یمن دہن پندہن منٹن کرو اس پتہ نماز ادا تو ان شاء اللہ سارنی چھ رخصت یہ مہمان آسن اگر مے ان شاء اللہ پور امید کہ یہ بستی ہند لوک آسن کشاد دل ان شاء اللہ اگر کنسہ آس نہ ٹرانسپورٹ سہولیت دستیاب کی سہ رکہ سہ کر تکلق کی گھر نیرن سہ رکہ اس ست ای بستی ول کر تمس ان شاء اللہ مہمان نوازی تو اللہ تعالیٰ کر یمن تہ دین و دنیا آباد تہ تہ کرو دین و دنیا آباد السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.